بخاري جي حديث آ، حديث نمبر 10، امام الانبياء فرمايو، المسلم من سلم المسلمون من لسانه ويده. پاڪ نبي فرمايو، حقيقي مسلمان اهو آ، جنهن جي هٿن ۽ زبان کان مسلمان محفوظ هجن. مان اوهان کان پڇندو پيو آهيان، اڄ هٿن مان ڪو مسلمان محفوظ آهي؟ نه. زبان مان ڪوئي محفوظ ناهي؟ نه. تازو واقعو ٿيو آ، نواب شاهه جي اندر زمين ساڳي پئي آ، ڀتر ساڳيا پيا ڏي، هن زمين جي لا ظالمن پنج ڪونڌر ڪهي ڇڏيا. هي توهان سان وڙ انسانيت جو قدر آ. سکر ۾ تازو ڪلهه واقعو ٿيو آ، وڻن تان ٽي سڳا ڀائر شهيد ٿي ويا. الله اڪبر ڪبيرا. امام الانبياء فرمايو، حقيقي مسلمان اهو آ، جنهن جي هٿن کان مسلمان محفوظ رهن. اڄ مسلمان محفوظ ناهي، نياڻين جي عزت محفوظ ناهي. چوڪ تي ويٺو آ گلا، گهر ۾ ويٺو آ گلا، اوطاق تي ويٺو آ گلا، هوٽل تي ويٺو آ گلا. توهان اسان ۾ نالي جي مسلماني رهي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي تعليم ڪاٿي بيٺي آ، ڪردار ڪاٿي بيٺو آ، توهان اسان جا ڪرتوت ڪاٿي بيٺا آهن. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه امام الانبياء اعلان فرمايو، اهو ڪهڙو صحابي آ؟ حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه اهو صحابي اهو صحابي آ جيڪي امام الانبياء حڪيم هذه الامه سڏيو آ. اي ابو درداء تون مان محمد جي امت جو حڪيم آ. حضرت ابو درداء روايت ڪندو پيو آ، پاڪ نبي فرمايو، اي مان محمد جا صحابيو توهان کي اهڙي عبادت ٻڌايان جيڪا نفلي نماز کان مٿي آ، جيڪا نفلي روزن کان مٿي آ، جيڪا صدقي کان مٿي آ. حضرت ابو درداء ٿو فرمائي، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ ڪائي ڀلي ڳالهه ٻڌائڻ چاهيندا ها، ان انداز ۾ شفقت ڪندا ها جو صحابه جي پڇڻ جي لا جواب ۾ محبت پيدا ٿئي. حضرت ابو درداء ٿو فرمائي، امام الانبياء اهي جملا فرمايا، اهڙي توهان کي ڪا عمل ٻڌايان، اهڙي شيء ٻڌايان، جيڪا نفلي نماز کان مٿي آ، نفلي روزن کان مٿي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه جواب جي لاء بي تاب ٿي پيا. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جا صحابه عرض ڪرڻ لڳا، آقا اها ڪهڙي ڳالهه آ؟ امام الانبياء فرمايو، هڪ مسلمان ٻئي مسلمان سان ايترو ته وڙهيل آ، ايترو ته لڙيل آ، ايترو ته جهيڙو آ، هڪ ٻئي جو منهن ڏسڻ جي لاء تيار ناهن. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، اگر ڪو وڃي ڪري انهن جو صلح ڪرائيندو آ، جهيڙو ختم ڪرائيندو آ، پاڻ ۾ ايڪو ٻڌي جو درس ڏيندو آ. امام الانبياء فرمايو، هڪ مسلمان جو ٻئي سان صلح ڪرائڻ، هڪ مسلمان جو ٻئي سان ٽاء ڪرائڻ، امام الانبياء محمد مصطفيٰ فرمايو ته نفلي نماز کان مٿي آ، نفلي روزن کان مٿي آ، صدقي کان مٿي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو فرمان آ. چئو نه سبحان الله. اوهان کي مان ٻڌايان امام الانبياء محمد مصطفيٰ جي جڏهن صحت ڪامل هئي، جڏهن امام الانبياء ٺيڪ ٺاڪ ها، امام الانبياء مسجد نبوي ۾ هڪڙو مرتبه نماز نه پڙهائي هئي. حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي، امام الانبياء محمد مصطفيٰ کي پتو لڳايو هجي پاڪ نبي ڪاڏي ويا، نظر ڪو نه پيا اچن. حضرت عبدالرحمان امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي آ، فرمائيندو پيو آ، نماز جو ٽيم ختم ٿيڻ وارو آ، امام الانبياء ڪو نه آيا. حضرت عبدالرحمان نماز پڙهائي آ، پاڪ نبي امام الانبياء جي جڏهن صحت ڪامل هئي، زندگي ۾ مسجد نبي مان هڪڙو مرتبه نماز ۾ غير حاضر رهيا ها. حضرت عبدالرحمان بن عوف ٿو فرمائي، مان امامت واري مصلي تي نماز پڙهائي آ، نماز پڙهائڻ کان بعد ۾ امام الانبياء محمد مصطفيٰ ٿوري دير کان بعد آيا، مان عرض ڪيو، آقا اڄ اوهان نماز تي ڪونه هيو، مان امامت واري مصلي تي امام الانبياء. الانبياء فرمايو، اي عبدالرحمان بن عوف! فلاڻي جڳهه تي جهيڙو ٿيو هو، خونريزي جو خدشو هو، مان محمد مصطفيٰ امامت وارو مصلو ڇڏي، نماز جو ٽيم ڇڏي، مان محمد مصطفيٰ صلح جي لاء نڪري ويو هوم. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ انسانيت جو قدر سيکايو آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي تعليم ڪاٿي بيٺي آ، توهان اسان جو ڪردار ڪاٿي بيٺو آ ۽ ٻئي نمبر تي امام الانبياء ٿوري دير ۾ وري اعلان فرمايو، پاڪ نبي فرمايو، ٻه مسلمان پاڻ ۾ وڙهن پيا، قاتل به جهنمي آ، مقتول به جهنمي آ، جنهن قتل ڪيو اهو به جهنم ۾ ويندو، جيڪو قتل ٿي ويو اهو به جهنم ۾ ويندو. صحابه عرض ڪيو، يا رسول الله! جنهن قتل ڪيو اهو ته ظالم آ، جيڪو قتل ٿي ويو اهو جهنم ۾ ڪيئن ويندو؟ پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ فرمايو، اگر ميدان آ، ميدان آ، هو به وڙهڻ جي لاء آتو آ، هي به وڙهڻ جي لاء آتو آ، هن به تلوار اڀي ڪئي آ، هن به تلوار اڀي ڪئي آ، هن جي دل ۾ اها اڪير هئي، مان اڳي وار ڪري هن کي ظلم ڪري قتل ڪندم، هن جي اڪير اها هئي، هن کي مان قتل ڪندم، هو چوندو پيو آ، هن کي مان قتل ڪندم. پاڪ نبي فرمايو، آيا ته ٻئي قتل جي ارادي سان هو، پر هي نمبر کڻي ويو، هو به جهنمي آ، هي به جهنمي آ. امام الانبياء فرمايو، ها اگر مسلمانن جو جهيڙو ٿيندو پيو آ، هڪڙي جي قتل جي قتل ڪرڻ جي نيت ناهي، پر هن ظالم ظلم ڪيو آ، اتي جيڪو قتل ٿي ويو، اهو جهنمي ناهي، هي جهنمي آ. اگر ٻئي قتل جي نيت سان آيا، قاتل به جهنمي آ، قاتل به جهنمي آ، مقتول به جهنمي آ. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ ڪعبة الله جو طواف ڪندي اعلان ڪيو هو. چئو نه سبحان الله امام الانبياء ڪعبة الله جو طواف ڪري رهيا هئا حضرت عبدالله بن عمر کڏا امام الانبياء محمد مصطفيٰ ڪعبة الله ڏي نهاري ڪري پاڪ نبي فرمايو اي الله جا ڪعبا تنهنجي به عزت مٿي آ تنهنجي به عظمت آ تنهنجو به مقام آ تنهنجو به وقار آ اي الله جا ڪعبا تو در دنيا سلامي آ پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جو صحابي حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، ٿوري ته دير کان بعد ۾ امام الانبياء فرمايو، اي الله جا ڪعبا! پر هڪڙي هستي آ، جنهن جي عزت آبرو حرمت تو کان به مٿي آ. حضرت عبدالله بن عمر ٿو فرمائي، مان ڪن کولي ڪري امام الانبياء محمد مصطفيٰ جي فرمان جي انتظار ۾ بيٺو آهيان. ٿوري دير کان بعد ۾ امام الانبياء فرمايو، اي الله جا ڪعبا! تنهنجي به عزت مٿي آ، تنهنجي به عظمت مٿي آ، تنهنجو به مقام مٿي آ، تنهنجو به وقار مٿي آ، اي الله جا ڪعبا! پر هڪ مسلمان جي عزت، هڪ مسلمان جي آبرو، هڪ مسلمان جي حرمت ڪعبا توکون به مٿي آ. مفتي محمد تقي صاحب پنهنجي ڪتاب ۾ لکيو آ، جنهن ناحق مسلمان جو قتل ڪيو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو، ڪنهن مسلمان جي ناحق زمين ڦٻائي، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو، ڪنهن مسلمان جي مٿان ظلم ڪيو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. پاڪ نبي فرمايو، الظلم ظلمات يوم القيامه امام الانبياء فرمايو، هي ظلم ڪرڻ وارا ماڻهو قيامت واري ڏهاڙي انڌيري ۾ هوندا. مان اوهان کان پڇندو پيو آهيان، توهان اسان جي سامهون ڪو الله جي ڪعبي جي مٿان حملو ڪري غيرت گوارا نه ڪندي، خون ٿي ويندا، رت جون نديون وهي وينديون، قهر ٿي ويندا، پر اسان الله جي ڪعبي جي بي حرمتي برداشت نه ڪنداسين. الله اڪبر ڪبيرا، جنهن ناحق مسلمان جو قتل ڪيو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو، جنهن ناحق ڪنهن جو پلاٽ ڦٻايو، ڄڻ ان الله جو ڪعبو ڊاهيو. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جي تعليم ڪاٿي بيٺي آ، توهان اسان جو ڪردار ڪاٿي بيٺو آ.